سوره عرف لمکه داکتیه 206 آیته جبر که ده آیتا 46 و یا 48 دا بحث عرف کریه یعنی وان سورین بلند این که ده ناور خلق بهشتی و خلق دوجه دنه که هن مروین خیر و گنهین وان بقاسی هون و حتی که خود حکمی خلبارا وان ده دیار بکه لوی داری دمینن جوی سورتی را العرف آنگو سورین ناور دوجه و بهشتی هاتیه گوتن عرف. بسم الله الرحمن الرحیم بناو خدای بخشنده مهربان. الف لام میم صاد الف لام میم صاد كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين. رسول من او قرآن كتابك كجبوت هاتيه شاندن ویجا بلا بسبونت حلوستا مشرکان آل همبریتا و بسبونت راگهاندن و شیروایا وی تنگاسیک ده سنگا تدا چینه با ما او کتاب شاند دا که تو پیم روان جا عذاب خوده بترسینی و که او جباورمندان را ببشیرت و بیرانین. اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون. گلی مروان بدن بی کتابا کج جن خدای و جوار هاتیه و جبلی خود تعالی ندن بی تو دوست و آریکاران براستی هون پر کم شیرتان وردگرن. وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون. ما پر گند و باجار ویران گرن ویجا عذاب ما بشو آنج دخوا نیورو ده بسر وان دهات. فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين. دم عذاب ما بسر وان دهات بس افدگوتن بگمان ام ستمکار بون. فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين. سوند به امی وانین که پیغمبر جوان را هاتن شاندن برپرس بگرن سوند به که امی پیغمبران جی برپرس بگرن. فلنقصن عليهم بعلم وما كنا غائبين. سوند به ایدی یا که ده ناوبر آوان ده قومیه امی بزانین جوان را ببیجن و ام جوان ده هر گاو و روشه ده نبی های و خافل بون. والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. روز قیامت کشان آخر و گناهان راست و حقه ویجا کی که کشان آخر نوی گران به ایدی ها او ین سرکفتی هر بخونه. ومن خفت موازينه فأولئك الذين خسروا
أنفسهم بما كانوا بآياتنا يظلمون. چه کسی که کشانا خیر نوی سوک به و کشانا گناه نوی گرام به و جها اون ین که بسبونت لآیت مستنکاری کرن او ماندل کرن خو خستن زیانه. ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون. سوند به مهون لسر عرده بجی کرن و ملوه دری درفت و ناوگین جیان براندن جوارا بکار آنین. دگل ویجی هون پر هندک خدای خود شکرینن. ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين. سوند به ما آدم بابه و آفراند باشه ما شکل و آوادای باشه مج ملائکتان را گوت ج آدم را هرن سجوده ج بلی شیطان تف چونه سجوده لبله او نبو ج سجده بران. قال ما منعك ألا تسجد إذ أمرتك قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين. خدای تعالی ج شیطان را گوت دما من فرمانا سجوده لتکر او چه بو که نهیش تو بچی سجوده؟ شیطان گوت اجوی چیترم لورا تا ج ایگر آفراندمه و تا او جحری آفراندیه. قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين. خدای گوت نخواه جوی بهشتی دا که و جا معافی تنینه که تخلوی در مزن بدیری در که و بگمان تج رزیل و رسوایانی. قال انظرني إلى يوم يبعثون قال إنك من المنظرين. ابلیس گوت حتی روزا که مریج تربان را دبن مهلت بدمن حیاوی دمی من ساق بهله. قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. خدای گوت بگمان تجین مهلت دایی. ابلیس گوت جبر که تا از روندا کرم از سون دخم که ازی لسر ریا تیا راست رونیم و ازی لبر مروان کمین دینم دا کوان جره بخم پشتر ازی جپیش وان و پشت وان و جراست وان و چپ وان و تقص دی بیم وان و تو دی پرین وانجی شکردار نبینی. قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين. خدای تعالی ج شیطان را گوت ده هایده بر رسوایی و قشتی لور درکبه سوند به از دوجه ج آدمیان این که بدن دوتا و جوا حمویان جهنم داگرم. ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. خدای تعالی گفت ای آدم
تو و هوا لبهشت بجه ببن هون چوا دوین و ساجه بخون لبری نزی و دارهانه نبن اگر هون جه بخون ایدی هونه ببن جستم کاران فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين وقاسمهما إني لكما لمن الناصحين شیطان جهر دیان را تاساواز چکر دا کجدارا قدغه کری بخون و دا شرمگه هاوان آو شارتی نشانی وان بده و جوان را گوت بس جبو که هون نبن ملک آنجی هون حتی به حتی لی نمینن خدای و هون جخارنا وی داره دانه پاش جوان را سون خار او گوت براستی از هر جبو و شیرتکارم فدلاهما بغرور فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين ایدی به حیله و پیله دار راوی وان کر چه دما جمیوین وی خارن عورت وان جوان را دیار بو و همه دست آویتن پلین دارن بهشته و خوبه نخماندن خدای وان گازی وان کر ما من افدار لوا قدغه نکر بو ما من جوارا نگوت بو شیطان جوارا نیاره که اشکره قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين آدم و حوا گوتن خدای من حقی لخوکر اگر تو لما نبوری و رحمی لما نکی تقز امی ببنجین خسری قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون خدای تعالی گوت دج جنت دا کبن خاره که هونه جهوره بدج منعیبن و حتی دمکی دیار کری حتی مرنه لعرده جبو و وارگه و جیان براندن هیا خدای تعالی گوت هونه لسر عرده بجین و هونه لی بمرن و جبو حساب داینه هونه جبین برانین يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون گلی زاروکین آدم مجوره جلک بسا داخستیه که هون پی عورت خو بنخمینن و جلک چی جبو خملاندنه لی جلا تقوی هجمایی فرمان و قدغاین خوده هیچی چیتره ها او جایت خود تعالی نه داکو او بفکرن و شیرتان جی ورگرن يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون
گلی زاروکن آدم بلا شیطان وجی نخاپینه که چاوا آدم و حوا جبهشتی درخستن و جلین وان جوان کرن داک و عورتین وان نشانی وان بده. بگمان شیطان و ایلاخوه و دبینن و هون وان نابینن. بگمان ما شیطان جبو وان کسین که باوری ناینن کریه دوست و آریکار. وَإِذَا فَعَلُوا فَاحِشَةً قَالُوا وَجَدْنَا عَلَيْهَا آبَاءَنَا وَاللَّهُ أَمَرَنَا بِهَا قُلْ إِنَّ اللَّهَ لَا يَأْمُرُ بِالْفَحْشَاءِ أَتَقُولُونَ عَلَى اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ. دما او مشریک نقنجیه که بکن دبیشن ما باو او کالین خو لسر وی ری دیتنه و خود تعالی جی بی فرمان لما کریه. رسول من ببیشه بگمان خوده به نقنجی فرمان ناکه ما هون لسر ناو خوده تشتی که هون نزانن دبیشن. قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون. رسول من ببیشه خدای من به دادی فرمان کریه لنک چونه هر مزگفته برای خود بدن خوده و جدل و جان عبادت وی بکن. چاواکوی اونجا را پیشین آفراندن دی پشتی مرنه دی سواب وزینه. فریقا هدا و فریقا حق علیهم الضلاله إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون. خودی جلبک آنیا سر ریا راست و جلبکشی ریشاشی لسر مسوگر بیه. بگمان او جبلی خود تعالی شیطان جبو خو کرن دوست و پشتوان و جوان ویا که او لسر ریا راست ریبوینه. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. ای زاروکین آدم جلا که هون خوبی دخملینن لنک کرن هر نمیج وارگرن بخون وخون و اسراف نکن. بگمان خوده جین دست بلاو حزناکه. قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق قل هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة كذلك نفصل الآيات لقوم يعلمون. رسول من ببیجه او خملاک و خوده جعافدین خورا درانی و او رزقین پاک و خوش ما که حرام کریه. ببیجه او لجیانا دنیای جبوین که باوری آنیه و به تایبتی جی روژا قیامتی. هر وحا ام آیتین خواه جواته که تگیشتی را به دور فرهی اشکره دکن. قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون. رسول من ببیجه بگمان خدای من بس نقنجین اشکره و ین بشاری گناهکاری و دسترجی مافی دیگران بگو دلیلکی و هبه که هنج خوده را شریکان چکن و درباره ناو و صفتین خوده ده که هن به نزانی خبر بدن ها اوتو خوده لوا قدغه کرنه.
ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. جهر امتك را جوانك وي يكفشكري هيا ایدی دما جوان وان بي او نکارن وی ساعتك بدن باش و بریا جوان وان بيجي او نکارن بدن بيش. يا بني آدم إما يأتينكم رسل منكم يقصون عليكم آياتي فمن اتقى وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. گلی زاروین آدم اگر جناو پیغمبر من جوارا بین و آیت من جوارا ببیجن ایدی کی خوش دجبریا وان بپاريزه و به عمل صالح فرند بکه ویجا نل سروان درس هيا نجي او خمگین دبن. والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أولئك أصحاب النار هم فيها خالدون. اوین که با آیت مباوری ناینن و لخون ننهانه که پی باوری بینن او خلق ایگرن او حتی به حتی دیتی ده بمینن. فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته أولئك ينالهم نصيبهم من الكتاب حتى إذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أين ما كنتم تدعون من دون الله قالوا ضلوا عنا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين. ویجا ماجوی کسی کل سر ناو خود تعالی نوی باخفه یانجی با آیت وی باوری نینه ظالم تر کی هیا اوینها پاراوان عذاب آکد اللوح المحفوظ دا نویسی ده بگیهی جوان حتی دما قاصدین ما که جانوان بستینن دین جانوان دبیجن مکانه اوین که وردشونا خود تعالی دا او دحباندن دبیجن جبر ما وندابو و هنگی لسر نفس خود شهدهی ددن که براستی وان لدنیای بابری نانی بو. قال دخلوا في قد خلت من قبلكم من الجن والإنس في النار كلما دخلت أمة لعنت أختها حتى إذا اداركوا فيها جميعا قالت أخراهم لأولاهم ربنا هؤلاء أضلونا فآتهم عذابا ضعفا من النار قال لكل ضعف ولكن لا تعلمون. خود تعالی روزا قیامت جوان را دبیجه هونه جی دناوان امت جن و انسانان دا یم که بریا و بهورینه بکون ایگر اگر که امتک بکو ایگر لعنت لرهوالا خطینه حتی که او حمول پیهو ده ایگر ده کوم دبن ین پاشی چه لین پیشی سروکین خودکن دبیجن خدای ما ها وان ام جره خستن ویجا جه ایگر عذابه که زیده بدوان خود تعالی جوان را دبیجه جهر یکی جوا و جوان را عذابه که زیده هیا لبلی هون نزانن. وقالت أولاهم لأخراهم فما كان لكم علينا من فضل
فذوقوا العذاب بما كنتم تكسبون. پیشنگین وان جدوفکتین خورد بیشن ایدی هون جما نچیترن امو هون ده کفر و رشاشی ده وک هون خود تعالی ده بیجه نخواه هون جی بسدما گناهم که وکرنه عذاب بچیجن. إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين. بگمان اوین که به آیت ما باوری نانین او خو مزندیتن لخو ننهان که به وان باوری بینن حتی دوه دقلقا درزیر درباس نبه درین آسمانان و نابن و او ناچن بهشته هر وسا ام گناهکاران حزناکن. لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وكذلك نجزي الظالمين. جکافران را جاگر جهنم دوشک و لسر وانجی هر وحا لحف هنه و بوی رنگی ام ظالمان جزا دکن. والذين آمنوا وعملوا الصالحات لا نكلف نفسا إلا وسعها أولئك أصحاب الجنة هم فيها خالدون. اوین که باوری آنین و کارین رند کرن او خلق بهشتینه و اوی حتی به حتی تیده بمینن ام تو کسی زیده هزاوی بمبار ناکن. ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون. مکین او حسودی یا کو د دل وان ده هيا جوان بر د بن وان را چم ده هرکن او گوتن پسن او سپاسی هرج خود تعالی ربن کو ام به یکی سر وقت کرن اگر خود تعالی ام به سر وقت نکرانا ام قد ندگیشتن سوند به قاصدین خدای ما دگل حقی هاتنه گازی لوان هات کرن او جنتا که هم دیدنه و بکار و کریارین خو به دست خو بانیه. ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين. خلق جنت غازی خلق جهنم کرن و جوان را دبیشن بگمان ام گیشتن وی پیمانا که خدای مجبو مدابو ما هونجی راستی وی سوزا که خدای و جوارا دابو هاتن او جی دبیشن اره ام راستی وی هاتن ویجا تناوبر اوانده بانگل دیره کی بانگ کر لعنتا خدای لسر ظالمان به الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون.
او ظالمین که جریا دین خوده مروان دادگرینن و دخازن ریا خوده چفت و خار نشان بدن و او به آخرت باوری ناین. وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون. ده نوبر هر دیان دا نوبرک به ناو عرافه هیه. لسر سوره عرافه مروبین که بهشتی و جهنمیان به نشان نوان ناس دکن هنه. گازی اهل جنت دکن. سلاو اولوی و آرامی لسر وبه. او اهل عرافه هیجی نچونه بهشتی لی بهیوینه که او دی بچنی. وَإِذَا صُرِفَتْ أَبْصَارُهُمْ تِلْقَاءَ أَصْحَابِ النَّارِ قَالُوا رَبَّنَا لَا تَجْعَلْنَا مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ. دما بریوان به هیلا اهل اگر و تی وگراندن دبیجن خدای من نگرین دگل قوم استمکار. ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون. خلق عرافه گازی هنک ظلامان دکن که او جنیشان روی وان ناس دکن که او بباورن دبیجن نپرانیاوه یاد مال و کسان ده نجی خم زندریاوه که وجه پوز بلندی باوری ندانی تو فیده نداوه. أهؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون. باشه خود اشارتی بالهین کسین کل دنیای خزان و لاواز بوندکه و جه اهل اگر رد بیجه. ما اوه هابون اوین که و سون دخار که خود دلوانیا لوان ناکه و ناچنه جنته. باشه جوان را تی گوتن ده تی کبن جنته نه ترس جبو وحیه نه جهون خمگین دبن. ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين. خلق جهنم غازي خلق جنت دکن دبیجن دکا هنکی جه آوا خو یانجی هنکی جرسکی که خودی دایه و بسر مده برجن. خلق جنتی دبیجن بیگمان خودی تعالی او آب و خارن لسر کافران حرام کریه. الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون. ین که خوده او جنیمت جنت محروم کرن اوین که دین خو جخوره کرنه کیف و لیستک و جیانا گردون او خاپاندنه. ایدی چاوان پیرگی هاتنا وی روژی جبیر کر و آیت مماندل کرن ایرو امیجی وان جبیر بکن و گوه خو ندن وان. ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون. بگمان ما کتبک جوان را آنی ما بزانین حکمین وی بدور فرهی جهو وقتاندن. او جبو ملتکی که باوری بینن سر وقتی او دلووانیه. هل ينظرون إلا تأويله
يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون. لبالي او ایمان ناینن او هر لبند هاتن اوی جزاینه که قرآن او پی خبردار کرنه. روژا که او جزا بسروان دا بی اوین که باوری و عمل کرنه به حکم شرعی بری ده پاشگوه خور آویتی بون ده ببیجن. بگمان قاصدین خدای ما بگوتنا حق هاتبون. ما گلو جمرا مهدروانن هنه که ایدی مهدریا ما بکن یانجی ام دیسا لدنیای بین وگراندن ویجا جبلی یا که مکری دا که امکاره که رنتر بکن. بگمان وان زرال رخو کریه و او هیوین که لدنیای جپوتین خود کرن جبر وان وندا بونه. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. بگمان خدای و الله تعالی اوی که عرض و آسمانان ده 6 روزان ده آفراندن پاشه به آوه که لایق خو لسر عرش استوا کر را سری بو. شو و روز به هفت نخومینه هر دو بلز به پی هفت گرن. روز هیو و ستیر لبر فرمان خو بردست بوی آفراندن. آگاهدار بن آفراندن و فرمانداین هر جیره. الله تعالی پیروزدرایه بخیره و بیره منزهه که او پروردگار تو عالمه. ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين. بدزی بزارزار و لاکلاک ببر خدای خو بگرن. بگمان خودی جه سینور بهیران حزناکه. سینور بهیر اوین که زیده ددن بر دعا و دنگ خو گلکی بلند بکن. ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. پشتی چاک کرنا عرده به هاتنا پیغمبران و کرنا تعاده خرابی و تفدانه لسر عرده نکن. بترس و بهیوی لبر خدای خو بگرن. بگمان رحمه خودی نزیکی قنج خوازانه. وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون. او خدایا یکو بایه به مزگین بری لپیشیا رحمه خو آنگو بریا باران دشینه. حتی که با وان عورن به آوه گران هلدگره و رادکه ام بری وان ددن ولاته کی حشکه هولا ویجا ام به عوران باران دبارینن و به وی آوه میوین جور به جور درتینن. ها به وی رنگی امی مریان جی روژا قیامت جی گورن وان زندی درینن. او مناف
مجبو و آنی داکو هون جوی روشه شیرت بگرن و بین ایمانه. والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون. ولاتی کو آخاوی رند و پاکه به دستور خدای خو گیای خو باش دردخه. یکو آخاوی پیسه جگیای بفیده پیوه تشتکی دن درناخه. بوی آوائی ام آیتین خو جبو جواته که کوشی کریا خدا دکن جهو دقتینن. لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم عظيم. سوند به ما نوح به پیغمبری ج قومی ویرا شاند گوت ای گلی من الله تعالی بحبینن جوی پیوه تو خدا جواراتنه بگمان از لسر و ج عذاب روزه که مزند ترسم. قال الملأ من قومه إنا لنراك في ضلال مبين. گرگرین گلیوی گوتن بگمان امتا بناوا رشاشه که اشکره داده بینن. قال يا قوم ليس بي ضلالة ولكني رسول من رب العالمين. نوح پیغمبر گوت ای گلی من تو رشاشی لدور من تنه لبله از قاصد خدای عالم ما. أبلغكم رسالات ربي وأنصح لكم وأعلم من الله ما لا تعلمون. از وحی خدای خو جوار رادگهینم از شیرت لودکم و یا کو از جن خودی دزانم هون نزانم. أوعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم لينذركم ولتتقوا ولعلكم ترحمون. ما هون شاشت بینن کج جم خدای و لسر زمان یکی جوا کتبک جوا به داکو و عذاب خدای بترسینه و داکو هون جگنهکاری خود بپارزن و داکو هون بکون بر دلوانیا خدای. فكذبوه فأنجيناه والذين معه في الفلك وأغرقنا الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوما عمين. ویجا وان به نوح پیغمبر باوری نانی ایدیم او و ینکو ده کشتیه ده دگل وی بون خلاص کرن و ینکو باوری به آیت منانی ما او بناو کرن. بگمان او قومکی دلکور بون راستی ندیدن. وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون. ما جگل آدرجی جمالبات وان حود به پیغمبری شاند. حود پیغمبر گوت ای گلی من جا الله تعالی را عبدیتیه بکن جوی پیوه تو خدای و تنه ماهی جهونه حایج حکمین خود نمینن. قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين. جگلیوی گرگرین کافر گوتن ام تا عقل سفک دبینن و بگمان هم گمان دکن که تو تقص درو کرانی. قال يا قوم ليس بي سفاهة ولكني رسول من رب العالمين.
حود پیغمبر گوت ای گلی من از نه عقل سبکم لبلی جعالی خدای عالم و از پیغمبرکم که حاتم شاندن أبلغكم رسالات ربي وأنا لكم ناصح أمين از پیاما که خدای من از پیشاندم جبو و رادگهینم او از جبو و شیرتکارکی بباورم أوعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم لينذركم واذكروا إذ جعلكم خلفاء من بعد قوم نوح وزادكم في الخلق بسطة فاذكروا آلاء الله لعلكم تفلحون ما هون شاشتمینن که جم خدای و لسر زمان یکی جوه پند و شیرت جوه را بین دا که وج عذاب خود بترسینه ببیر بینن پشتی حلاقا گل نوح که هون کرن شونگرن وان و لسر زمینه هون نشتجی کرن و جعالی روح و بدن و هز و قوت و زیده کر نخواه قنجیا خوده ببیر بینن دا که هون بگیشتنا دا خاز خلاص ببن قالوا أجئتنا لنعبد الله وحده ونذر ما كان يعبد آباؤنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين گوتن ای حود اره ما تجبو مهاتی که ام هرج الله تعالی را عبادت بکن و ام دفج ین که باب و کالمه جوان را عبادت کرن بردن ویجا اگر برا تج راست بیجان بی دهایده او عذابه که تم پید ترسینی بسر مده بینه قال قد وقع عليكم من ربكم رجس وغضب أتجادلونني في أسماء سميتموها أنتم وآباؤكم ما نزل الله بها من سلطان حود جوان را گوت ایدیج خدای و جوار عذاب و خشمک میسوگر بیه ما هون به من را نقاش دکن در حق پوتین که و باو و کالین و گوتن او الهن لسر و یکیجی خود تو بلگه دانه خستیه نخواه لحاطن عذاب چاونریه بکن بگمان از جی بورا چاونریه دکن فانتظروا إني معكم من المنتظرين فأنجيناه والذين معه برحمة منا وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وما كانوا مؤمنين ما بدلوانیه که جم خواه حود پیغمبر و ین که پیرابون خلاص کرن و مکوکاوان این که با آیت مباوری نانی بون جبنی و بری وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب أليم مج قوم سمود را جمال باتوان به پیغمبری صالح شاند صالح گوت ای گری من الله تعالی بحبینن جرا عبادت بکن ج خود تعالی پیشتر تو خدا جبو و تنه جم خدای و جوارا معجزه کی اشکره هاتیه که او دوه خدایه جوارا معجزه کی مزنه دو جی بردن
بلا جچیرا عرضا خوده بخواه و بخواه زنهار آزار ندنه نخواه ده عذابه که بجان و بگره. واذكروا إذ جعلكم خلفاء من بعد عاد وبوأكم في الأرض تتخذون من سهولها قصورا وتنحتون الجبال بيوتا فاذكروا آلاء الله ولا تعثوا في الأرض مفسدين. ببیر بینن دما پشتی حلاق قوم عاد مهون کرن شونگرین وان و ملسر روی عرده هون بجیه کرن که والدشتین وی خوشک لید کرن و چیان دکولان دکره خانی ایدی قنجین خود بینن حشه خواه و لسر عرده فسادی در نخن. قال الملأ الذين استكبروا من قومه للذين استضعفوا لمن آمن منهم أتعلمون أن صالحا مرسل من ربه قالوا إنا بما أرسل به مؤمنون. گرگرین گلیوی اوین که خمازن دیران جین تپسر بویره اوین که وان باوری آنی بو گوتن ما هون لزانینا خو سوارن که صالح جم خدای خواه به پیغمبری هاتی هنارتن وانجی گوت اره بگمان ام به پیغاما که او پی هاتی شاندن باورن. قال الذين استكبروا إنا بالذي آمنتم به كافرون. اوین که خمزن دیران دگوتن بگمان او پیغاما که و بی باوری آنیه ام بی نباورن. فعقروا الناقة وعتوا عن أمر ربهم وقالوا يا صالح ائتنا بما تعدنا إن كنت من المرسلين. ویجا دوه شرجه کرن و جه فرمانا خدای خود درکتن و گوتن ای صالح اگر براستی تو پیغمبری دکاوی عذابی که تا ام بید ترساندن بسر مده بینه. فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين. ویجا وی عرض دجوار او هنگافتن ایدی او دخانین خدا لسر چوکین خو مری و بی بزاو بون. فتولى عنهم وقال يا قوم لقد أبلغتكم رسالة ربي ونصحت لكم ولكن لا تحبون الناصحين. ویدمی صالح پیغمبر بری خو جوان و گراند و گوت ای گلی من سوند به که من پیام خدای خو جوار راگهاند و من شیرت لوکر لبله هونج شیرت کران حز ناکن. ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين. ببیر بینه دما لوط پیغمبر جگل خورا گوت ما او فحشیتیا که بریا و تو گلان او نکربو هون چواوی دکن. إنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم مسرفون. هون جنان دهیلن و بدل بجینی به میران را رادزین او بزاوکه کریتا بلکی هون جواتکه سرخوه چوینه. وما كان جواب قومه إلا أن قالوا أخرجوهم من قريتكم إنهم أناس يتطهرون. برسوا گل لوط
هر اف بو جهف را گوتن وان لوت و پیروین وی جولات خود درخن بگمان او مروونین که خوشلوات پاک ددیرن فأنجيناه وأهله إلا امرأته كانت من الغابرين ویجا ملوت پیغمبر و ین که باوری پی آنی رزگار کرن جبلی جناوی لورا او جین حلاق بوی بون وأمطرنا عليهم مطرا فانظر كيف كان عاقبة المجرمين ما کافرین سنجری بسر وان دا باراندن ویجا دا بنیره کا انجام گناهکاران چاوا بو وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين مجگل مدین رجی جمالبات وان به پیغمبری شعیب شاند جوان را گوت ای گلی من تنی جبو الله تعالی عبادت بکن جوی پیوه تو خدا جبو و تنه بگمان ججم خدای و جبو و دلیل کی اشکره هاتیه ایدی حق کشان و پیوان بدنه و تشتین مروان بکیماسی ندنوان پشتی چاکسازی عرده که به شرعتا پیغمبران چاکساز ببو به کفر و ظلمه تیدا خرابی نکن او جوارا چیتره اگر براستی هون باورمندن ولا تقعدوا بكل صراط توعدون وتصدون عن سبيل الله من آمن به وتبغونها عوجا واذكروا إذ كنتم قليلا فكثركم وانظروا كيف كان عاقبة المفسدين لسر هر ری روننین که هون مروان به صدام که مال خنادن و به کشتن بترسینن و که هون بریوان این که وان باوری به خود آنین جریا دینوی وگرینن و که هون بخازن ریا خود چوت و خار نشان بدن ببیر بینن دما هون هندک بون و جا خود هون پر کرن دبنیرن که انجام فسادان چوابیه وَإِن كَانَ طَائِفَةٌ مِّنكُمْ آمَنُوا بِالَّذِي أُرْسِلْتُ بِهِ وَطَائِفَةٌ لَّمْ يُؤْمِنُوا فاصبروا حَتَّى يَحْكُمَ اللَّهُ بَيْنَنَا وَهُوَ خَيْرُ الْحَاكِمِينَ اگر هنجوه به وحیا که از به پیغمبری به حاتم شاندن ایمان بینن و هنجوه نینن ویجا خود را گرن حتی که خوده دناو برامت فرمان بکه که مؤمنان سرکفتی و کافران حلاق بکه بگمان خود تعالی چیترین حکم دارانه بسم الله الرحمن الرحیم قال الملأ الذين استكبروا من قومه لنخرجنك يا شعيب والذين آمنوا معك من قريتنا أو لتعودن في ملتنا قال أولو كنا كارهين گرگرین گلیوی ینکو خوش باوریا به خود مزند دیران گوتن ای شعیب سوند به امته و وانین که وان دگلت باوری آنی جوالات خود درینن آن جهونی وگرن سردینه ما شعیب به سوسرت مای گوت ما اگر امجدینه و بیزار بنجی هونه دسا تیکیلی ما ببن
قد افترينا على الله كذبا إن عدنا في ملتكم بعد إذ نجانا الله منها وما يكون لنا أن نعود فيها إلا أن يشاء الله ربنا وسع ربنا كل شيء علما على الله توكلنا ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. سوند به اگر اندیسا وگرن سر دینه و پشتی که خود تعالی امج دینه و رزگار کرن و دمه تقصل سر راوی خود تعالی من نوی کریه جبلی که خدای ما بخوازه او جدایه جمرا نروایه که ام وگرن سر دینه و خدای ما بزانینا خو دور لهر دشتی گرتیه مهر خو سپارتیه خوده خدای من دناوبرا ما و گل مده دوی تشتی که ام تیدا تی کوشینی به هفره دکن به عدالتی حکم بکه تقصد چیترینی حکم دارانی. وقال الملأ الذين كفروا من قومه لئن اتبعتم شعيبا إنكم إذا لخاسرون. قوم نبي شعيب وان گرگرین کو کافر بون و حاد گوت سوند به ای گلی من اگر هون ببنه پیرو شعیب بگمان هون زرار بکن. فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين. ایدی پشتیوان شیرتان و عردهجا دجوار او هنگافتن و جا او دمال خدا لسر قلویسکان مریمان هلاک بون و جناوی چون. الذين كذبوا شعيبا كأن لم يغنوا فيها الذين كذبوا شعيبا كانوا هم الخاسرين. اوین که به شعیب پیغمبر باوری نانی بون و ساکوکاوان هاتبو برین هر وکی افدوی گندی دا نبون و تیدا نجیا بون اوین که وان به شعیب باوری نانی بون هر او بخونه ینکو زرار کربون. فتولى عنهم وقال يا قوم لقد أبلغتكم رسالات ربي ونصحت لكم فكيف آسى على قوم كافرين. شعیب بری خجوان گوهراند و گوت ای گلی من پیام خدای خجوار را گهاندن و من پند و شیرت لوکرن ایدی از چه واجبو قومکی کافر خمگین ببن. وما أرسلنا في قرية من نبي إلا أخذنا أهلها بالبأساء والضراء لعلهم يضرعون. ما هر چقدر شوالاتی که را پیغمبرک شانده به که فرمان و قدغین من جوان را ببیجن ویجا وقت بیاوان نکرن مهر او روبروی خزانی و نخاشی کرن دا که بزار ازار لبر ما بگرن و جوان کرن این خو پوشمان ببن. ثم بدلنا مكان السيئة الحسنة حتى عفوا وقالوا قد مس آباءنا الضراء والسراء فأخذناهم بغتة وهم لا يشعرون. باشه ما تمتیل آوان گوهراند ما دشونان قنجی ده قنجی داوان حتی که آبوری آوان زیده بو او ده خوشتاین خوده ده نق بون او به هجمار خو پر بون. ویجا گوتن تقز او خزانی و نخاشی وسا دست آویتی بو باو و کالین مجی وانجی او روژین تنگ و فرح دیتی بون نخواه او عاددکی دمیه نکو جزایکی الهیه ایدی دمکه که های وان قد شوان نما بو ما او جنشک و به عذاب هنگافتن.
ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. بگمان اگر خلقین وان گندین هانی ایمان بانیا و هایج فرمان و قدغین خودی بمانا حلبت ما دی جوان را درین خیره جعرد و آسیمانان وکرانا لبله وان به پیغمبرین ما باوری نانی ویجا به صدمان قنجیا که به دست خواه آنی بون مجی به عذاب اودان جزا کرن. أفأمن أهل القرى أن يأتيهم بأسنا بياتا وهم نائمون. ایدی ما گلو خلق وان گندان جخو اولنا دما او بشف راکتی بن که عذاب ما بسرواندانه. أو أمن أهل القرى أن يأتيهم بأسنا ضحى وهم يلعبون. یان ما خلق وان گندان ده دانه داشته ده که بکار به حاویل داده کون جخو اولنا که عذاب مجوان را نه. أفأمنوا مكر الله فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون. ما اوج دهفکا خود تعالی که پیشی محلت دده و پاشی جی جنشکی و وان جزا دکه پشتراست بونه ویجا جواتا ین خسیرین پیوه دهفکا خود تعالی تو کس خو پشتراست نابینه. أولم يهد للذين يرثون الأرض من بعد أهلها أن لو نشاء أصبناهم بذنوبهم ونطبع على قلوبهم فهم لا يسمعون. قی هیجی نبیه دلیل و شیاری جبوان این که بونه ورت عرده پشتی حلاق بونه خلقی وی که اوجی دریچه وان داده چن هین او نزانن اگر ام بخوازن ام دکارن بسدما گنهین وان بخوشی جزا بکن و سردلین وان مور بکن ایدی او دی راستی نبیزن. تلك القرى نقص عليك من أنبائها ولقد جاءتهم رسلهم بالبينات فما كانوا ليؤمنوا بما كذبوا من قبل كذلك يطبع الله على قلوب الكافرين. رسول من او گندین که بحثوان بوری جه قوم نوح بگره حتی قوم شعیب پیغمبر که امجتره هین رودان وان رادگهینن که چه به سر وان دهات و عاقبت وان چه بو. بگمان پیغمبر وان به معجزه و نشان اشکره به بال وان وهاتن لبل او نه کسین وسابون که به وان راستین که بره انکار کربون باوری بینن. ها به وی رنگی خود تعالی دل کافران مرد کرد. وما وجدنا لأكثرهم من عهد وإن وجدنا أكثرهم لفاسقين. ما پرین وان امتین بری دیتن که او نل سر سوز و پیمان خوبون دگل که ما پرین وان جدید که هر جری درکتی بون. ثم بعثنا من بعدهم موسى بآياتنا إلى فرعون وملئه فظلموا بها فانظر كيف كان عاقبة المفسدين. پشتیوان پیغمبرین که بحث وان در باس بو ما موسى به معجزه و آیتین خو به بال فرعون و جواتوی وشاند و جوان باوری به نانی ده ایدی بنیره کادو ماهی که خراب کران بود چه؟ وقال موسى يا فرعون إني رسول من رب العالمين. موسى گفت ای فرعون بگمان از پیغمبر خدای همو جهانیانم که به بال و
هاتمشاندن. حقيق على أن لا أقول على الله إلا الحق قد جئتكم ببينة من ربكم فأرسل معي بني إسرائيل. پیدویه لسر من که لسر ناو خود تعالی جراستی و حقی پیوه از تشتکی دیتر نبیجم. بگمان مججم خدای و معجزه و نشان اشکره جوار آنینه. ویجا اسرائیلیان سربست برده و دگل من بشینه. دا که جو مصر درکون و هرن قدسه. قال إن كنت جئت بآية فأت بها إن كنت من الصادقين. فرعون جی موسی را گفت اگر براستی تو به معجزه‌ای که هاتبی کابینه، اگر براستی تو جه راست بیجان بی. فألقى عصاه فإذا هي ثعبان مبين. ویجا موسی داره خو آوید. دوی دمه ده داره وی لبر چاوان بو زهای کی معران. ونزع يده فإذا هي بيضاء للناظرين. دستی خوشی جپاغلا خود درخست شنشکه و اوجی جتامشکران را سپی و نورانی بو. قال الملأ من قوم فرعون إن هذا لساحر عليم. گرگرین قوم فرعون گوتن بگمان اف سیربازه کی پر زانایه. يريد أن يخرجكم من أرضكم فماذا تأمرون. او دخوازه به سیربازی خو و جوالات و درینه. ویجا که هم چد بیجن و که چه فرمانه ددن. قالوا أرجه وأخاه وأرسل في المدائن حاشرين يأتوك بكل ساحر عليم. جوات فرعون جیرا گوتن موسی و برای وی به هیویداری بده مجل کرن و جوینکاران بشینه والاتان بلا همو سیرباز انزانا جتر بینن. وجاء السحرة فرعون قالوا إن لنا لأجرا إن كنا نحن الغالبين. شاند دو همو سیربازان ویجا دما سیرباز هاتن جم فرعون وان گوت اگر ام سرکفتی ببن ماجمر خلاتکی ویبری هیه. قال نعم وإنكم لمن المقربين. فرعون جوان را گوت بله بگمان هونه ببن جین نزیکی من. قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون نحن الملقين. سیربازان گوتن ای موسی ما توی پیشی داره خو باویجی یان امی پیشی تشتین دگل خو باویجن هوله. قال ألقوا فلما ألقوا سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم. موسی جوان را گوت هون پیشی هنرین خو باویجن هوله چه دم وان هنرین خو آویتن سیر لچاوین خلقی کرن و او ترساندن و سیربازی کی مزن آنین میدانه. خلقی حضر کرکو او مارن برانه نکو سیربازیه. وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون. مجی پیغام جو موسی را شاند مجی را گوت گوپال خو باویجه. ویجا دما موسی گوپال خو آوید دار موسی وریس و دارن وان به یک جاره دابلاندن. فوقع الحق وبطل ما كانوا يعملون. ویجا راستی درکت هوله و کار سیربازیا کو وان کر پوچ بون. فغلبوا هنالك وانقلبوا صاغرين. لوی دره سیرباز شکستن و فرعون و برکا خو رزیل و رسوا بگریان.
وألقي السحرة ساجدين سیرباجی سر رو کتن چه خود تعالی را سجده کرن. قالوا آمنا برب العالمين رب موسى وهارون او گوتن ما باوری به خدای عالم آنی که او خدای موسی و هارونه. قال فرعون آمنتم به قبل أن آذن لكم إن هذا لمكر مكرتموه في المدينة لتخرجوا منها أهلها فسوف تعلمون. فرعون جوان را گوت ما بریا که از دستور و بدم و باوری به آنی قد گمان تنه که افندک والولات مصر چکریه دا که اون خلق ویجه بخندر لبله هونه پاشه بزانن که از چه بینم سریوه. لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ثم لأصلبنكم أجمعين. سوند به که از براستی دست و پین و جچه پرست و جه بکم پشترجی از و حمویان به داران و دالقینم. قالوا إنا إلى ربنا منقلبون وما تنقم منا إلا أن آمنا بآيات ربنا لما جاءتنا ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين. سربازان گوتن نخمامه بگمان همه به بال خدای خواه وگرن هر جبر که دم آیت خدای مجمع هاتن که ما باوری به نشان او آیت خدای آنیه تو ما عیبدار دکی خدای من صبر بسر ما برجینه ما راگره و ما مسلمان بمرینه. وقال الملأ من قوم فرعون أتذر موسى وقومه ليفسدوا في الأرض ويذرك وآلهتك قال سنقتل أبناءهم ونستحيي نساءهم وإنا فوقهم قاهرون. گرگرین قوم فرعون جرا گوتن ما تو دی موسی و گلیوی سربست بهلی دا کل سر عرده تفدانه بکن و پشتا خو بدن تا و خدای تا. فرعون گوت امی کرین وان بکجن و کچین وانجی جبو خزمت ساغ بهلن و بگمان ام سردستی وانن و او جمرا بندستن. قال موسى لقومه استعينوا بالله واصبروا إن الأرض لله يورثها من يشاء من عباده والعاقبة للمتقين. موسى جگلی خورا گوت پشتا خو به خود تعالی گره بدن آریکاری جه بخازن و بهنا خو فره بکن بگمان عرض تو خود تعالی او جعودن خو که بخوازه ویدکه میرات گره عرده دو ماهی جک تقواداران راه. قالوا أودينا من قبل أن تأتينا ومن بعد ما جئتنا قال عسى ربكم أن يهلك عدوكم ويستخلفكم في الأرض فينظر كيف تعملون. گلی موسی جرا گوتن بریا کتو به پیغمبری جمرا وری امدهاتن اشاندن و پشتی که تو هاتی جی امتین اشاندن. موسی جوان را گو هیوی هیا که خدای و دجمنی و جهول را که وان هلاک بکه و لسر عرده لشونوان بکه دست هلات ویجا دی بنری که هونه چه بکن گلو هونه وی بشه کرنن آنجی هونه نانکوریه بکن. ولقد أخذنا
آل فرعون بالسنين ونقص من الثمرات لعلهم يذكرون. سوند ما فرعون و مالباتاوی بخلا و کم کرنا فیکی جزا کر دا کو جخورا درس بگرن و بین ایمانی. فإذا جاءتهم الحسنة قالوا لنا هذه وإن تصبهم سيئة يطيروا بموسى ومن معه ألا إنما طائرهم عند الله ولكن أكثرهم لا يعلمون. دما قنجیک بهاتنا مال و ثروته به سروانده بهاتا دگوتن اوا هاتی جبر میا اگر نرندیک به سروانده بهاتا نبی موسی و ین پیره دکرن سبب به اغریال سرخوه آگاه دار بن بگمان چه تشتی جخواشی و نخواشی که بگی جوان او جم خدای تعالی لبل پرینوان نزانن. وقالوا مهما تأتنا به من آية لتسحرنا بها فما نحن لك بمؤمنين. دیسا موسی را گوتن تو چه معجزه بینی دا کتو بسری لما بکی دبینه وجا امنه اون که باوری بتبینن. فأرسلنا عليهم الطوفان والجراد والقمل والضفادع والدم آيات مفصلات فاستكبروا وكانوا قوما مجرمين. ویجا مجی بارانک دجوار کلی سپه بق و خوین بسر واند آنین که او نشانین پر تقلیدن. ایدی دیساجی وان خمزن دیران و وان باوری نانی و او هر ملتکی گناهکار بون. ولما وقع عليهم الرجز قالوا يا موسى ادع لنا ربك بما عهد عندك لئن كشفت عنا الرجز لنؤمنن لك ولنرسلن معك بني إسرائيل. چه دم عذاب بسر وانده هات گوتن یا موسی تو به خاطر وی پیمانا که خود دایته جبومه لبر خدای خو بگره داوی عذابی لسر مراکه اگر تو عذاب جسر مراکی بسوند امی باوری بتبینن و امی اسرائیلیان جی دگل تبشینن. فلما كشفنا عنهم الرجز إلى أجل هم بالغوه إذا هم ينكثون. ویجا چه دما ما حتی جوانه که دیار کری که اوی بگی جن ما عذاب جسر وان را کر دجیه ده سوزا خو شکاندن و جگوتنا خو وگریان. فانتقمنا منهم فأغرقناهم في اليم بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. ایدی بصدما کوان با آیت مباوری نانی و جب آگاه بون مخواست شوان حیفه بگرن ما او ده دریای ده خنقاندن. وأورثنا القوم الذين كانوا يستضعفون مشارق الأرض ومغاربها التي باركنا فيها وتمت كلمة ربك الحسنى على بني إسرائيل بما صبروا ودمرنا ما كان يصنع فرعون وقومه وما كانوا يعرشون. او قومی که حاطبون بلنگاز کرن بروجلات و روجواوه ما او کرن میرادگر عرض شامه او جبو اسرالیان به صدما صبر کشیاوان گوتنا خدایتا به تیکچونا دجمنینوان و میرادگری عرض شامه به جیهاد. ما ینکو فرعون و قومی وی آواد کرن و باخچه ینکو چه دکرن جی حرفاندن.
وجاوزنا ببني إسرائيل البحر فأتوا على قوم يعكفون على أصنام لهم قالوا يا موسى اجعل لنا إلها كما لهم آلهة قال إنكم قوم تجهلون. ما إسرائيلي ده دریای را درباز کرن. ایدی گیش نجم ملتکی که او به عبادت پوتین خواه مجل بون. بنی اسرائیلیان گوتن ای موسی کاچاوا جوان را اله هنه تجیج مرا الهی کی چکه دا کو ام عبادت وی بکن. موسی گوت بگمان هون ملتکی نزانن. إن هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون. بگمان اوین که جپوتان را عبادت دکن رو شوان تیدا هلاک و خسارت و کار که او دکن جی پوچ و بطاله ویجا چاوا هم دخوازن که وکی وان بن. قال أغير الله أبغيكم إلها وهو فضلكم على العالمين. موسى گوت اره ما ازی چوا جبلی الله تعالی جبو ول خدای کی دن بگرم حال اوه که خدای هون لسر خلق دما ورا گرتیه. وَإِذْ أَنْجَيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُقَتِّلُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَبِّكُمْ عَظِيمٌ. گلی اسرائیلیان دبیر بینن وی دما که مهونج فرعویان رزگار کرن وان جان و آزار هری دجوار دگهاندن و کرین و دکشتن و کچین و جبو خزمت ساق دهیشتن. ها دوی جان و آزاره ده جعالی خدای و جبو و امتحانه کی مزن بو. وواعدنا موسى 30 ليلة وأتممناها ب10 فتم ميقات ربه 40 ليلة وقال موسى لأخيه هارون اخلفني في قومي وأصلح ولا تتبع سبيل المفسدين. مسیح شو پیمان دا موسا و مده شوین دنجی لیزه دکرن. ویجا دما دیداریا دگل خدایتا بو 40 شوین تکوس. موسا جبرای خو هارون را گوت دناو گل من دا بکه و شونا من وان راست بکه و نده پی ریا مفسدان. ولما جاء موسى لميقاتنا وكلمه ربه قال رب أرني أنظر إليك قال لن تراني ولكن انظر إلى الجبل فإن استقر مكانه فسوف تراني فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا فلما أفاق قال سبحانك تبت إليك وأنا أول المؤمنين. چه دما موسا جبو جوان مهات و خدای وی پیر پیوی. موسا گوت خدای من خو نشانی من بده دا کو است ببینم. خدای گوت بگمان توی من نبینی لیبلی بری خو بده چیه ایدی اگر لجه خو راوستیا هنگی توی من ببینی. ویجا چه دما خدای وی جچی را دیار بو به دیاره که لایق خو ایدی چیا بو پارچه پارچه و به عرضه را مسیوا بو. موسی جی بیحش کت سر عرضه و هایج خو نما. چه دما به حشی خو هات گوت استه جحمو کی ماسیان پاک ددیرم از لبرت توبه دکم کجاردن از وید آخازی نکم و از پیشکی باورمندانم.
قال يا موسى إني اصطفيتك على الناس برسالاتي وبكلامي فخذ ما آتيتك وكن من الشاكرين. خدای گوت ای موسی به پیغمبریاش جمع خو و به آخافتنا خویا دگلته من تو لسر مروان را گرتیه ویجا اوا من دایت بگره و ببجه شکر دارم. وكتبنا له في الألواح من كل شيء موعظة وتفصيلا لكل شيء فخذها بقوة وأمر قومك يأخذوا بأحسنها سأريكم دار الفاسقين. مجبو موسى لسر لوحين تورات جشيرات و حكمان حموتشت ببرفرهی نویسین. ویجا خودی جیرا گوت بهیز و جدل وان بگره و لگل خو فرمان بکه و او به یا هری سپحی بگرن. اگر هون جره درکون ازید نیزده جه و وارن جره درکتیان نشانی و بدم که چاوا ما او ویران کرنه. سأصرف عن آياتي الذين يتكبرون في الأرض بغير الحق وإن يروا كل آية لا يؤمنوا بها وإن يروا سبيل الرشد لا يتخذوه سبيلا وإن يروا سبيل الغي يتخذوه سبيلا ذلك بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. ازی بریوان این کل عرض جنحقی و ببختی خو مزندکن جا آیتین خو داگرینم. اگر او همو نشان و آیتان ببیننجی دی ساده باوری بوان نینن. اگر او ریا هدایت و راستی ببیننجی او جخورا ناکن ری و پیدا ناچن. اگر او ریا شاشی و خرابیه ببینن دی جخورا بکن ریک. لو روان با آیت مباوری نانی و او جب آگاه بون. والذين كذبوا بآياتنا ولقاء الآخرة حبطت أعمالهم هل يجزون إلا ما كانوا يعملون. اوین که وان به آیت ما و به دیتن آخرت باوری نانی بو کرنین وان پوچ بونه. او بس لگوری کرنین گل دنیای دکن دین خلات و جلات کرن. واتخذ قوم موسى من بعده من حليهم عجلا جسدا له خوار ألم يروا أنه لا يكلمهم ولا يهديهم سبيلا اتخذوه وكانوا ظالمين. پشتی موسا چو چیای توره جبو مناجعات گل موسا جخشر و زینت خو پیکر گولیکه کی چیکر کو جرا اورین هبو وان او جخورا کر اله. ما وان نددید که او گلوک نبوان را دپیوه نجریه کی نشانی وان دده وان گلوک جخورا کر اله وان لخوسی تمکاری کر. ولما سقط في أيديهم ورأوا أنهم قد ضلوا قالوا لئن لم يرحمنا ربنا ويغفر لنا لنكونن من الخاسرين. چه دما لسر کرنین خو پوشمان بون و دیتن که وایا او جره در کتنه ویجا گوتن اگر خدای ما لما نی رحمه و لگناه من نبهوره تقز امی ببن جین خسری. ولما رجع موسى إلى قومه غضبان أسفا قال بئس ما خلفتموني من بعدي أعجلتم أمر ربكم وألقى الألواح وأخذ برأس أخيه يجره إليه قال ابن أم إن القوم استضعفوني وكادوا يقتلونني
فلا تشمت بي الأعداء ولا تجعلني مع القوم الظالمين. دما موسى به هرس و خمگینی به سر ملت و گریا و جوان را گوت. او تشتی ولدو من کریه که و گولک شخورا کریه ایله چه تشتکی پیسه. اری ولز به فرمان خوده کر چل و قومی بو که و گولک حباند و خو رانه گرد حتی که از جیوان خدای خو وگرم و فرمان نوی جوارا ببیجم. موسی پیغمبر رو پلین تورات آویتن و به سر برای خو هارون گرد و به بر خو وکشاند. هارون گفت ای کره دیامن بگمان وی گلی از بیزار کرم و هندک ما بکو من بکشن ویجا کیفا نیاران لمن نینه و من جوی گلی ستمکار نحسبینه. قال رب اغفر لي ولأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين. موسی گفت خدای من لمن و برای من ببوره و متی خبر دلوانیا خواه هر توی دلوین تره جحمو دلوینان. إن الذين اتخذوا العجل سينالهم غضب من ربهم وذلة في الحياة الدنيا وكذلك نجزي المفترين. بگمان اوین که گولک حباندن جنیز و دیج جم خدای وان خزب لوان بباره و لدنیای جی دی رسواتی بگره سروان. ها بوی آوائی ام دروینان جزا دکن. والذين عملوا السيئات ثم تابوا من بعدها وآمنوا إن ربك من بعدها لغفور رحيم. هر چوان کسین که کریارن نباش کرن و پاش توبه کرن و باوری آنین بگمان خدای تا پشتیوه توبه و باوری گناه و شیره دلوینه. ولما سكت عن موسى الغضب أخذ الألواح وفي نسختها هدى ورحمة للذين هم لربهم يرهبون. دما هرسا موسى دانی روپلین تورات جعرده را کر. او توراتا که تیدا ریا راستری و دلوانی جبو وان کسین که خدای خود ترسن نویسیه. واختار موسى قومه 70 رجلا لميقاتنا فلما أخذتهم الرجفة قال رب لو شئت أهلكتهم من قبل وإياي أتهلكنا بما فعل السفهاء منا إن هي إلا فتنتك تضل بها من تشاء وتهدي من تشاء أنت ولينا فاغفر لنا وارحمنا وأنت خير الغافرين. جبو جوانه ما موسى جگل خو هفته زلام بجارتن و آنین حضورامه. چه دم آوه عردهجا دجوار اوگرتن موسى گوت خدای من اگر تا بخواستا تی بری بگا وان و من حلاق بکرا ما جبر کریارین عقل سوکین ما توی ما توان حلاق بکی او کار جرباندن و امتحانات پیوه نتشتکی دنه بوی تو کی بخوازی جره دخی و کی جه بخوازی دینی سر ریا راست توی خودی و آری کارمه ویجا لما ببوره لما وره رحمه و توی چیترینی بخشی نران. واكتب لنا في هذه الدنيا حسنة وفي الآخرة إنا هدنا إليك قال عذابي أصيب به من أشاء ورحمتي وسعت كل شيء
فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون. خدای ما تو دوی دنیای دا قنجی جیانکی خوش انجامکی باش او سرکفتنا جبو کار باش و لآخرت جی جبو مرندی آنگو چوینا بهشتی بنویسه. براستی ما ببالته و توبه کر. خودی گود از که بخوازم از عذاب خو لی راسلتینم و مرحمتا منجی دور لهر تشتی گرتیه. ویجا از و جبو وان اینکو خوش کفر و گناهان بپارزن و زکاتا خوددن و اوینکو باوری به آیت متینن مسوگر بکن. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. ایوین کدانه پی پیغمبر امی او پیغمبر که صالح و نشانین وی لجم خو ده تورات و انجیل ده نویساندی دبینن فرمانا وان بقنجی دکه و جه خرابی وان ده پاش تشت پاک و پاغش جبو وان حلال دکه و یا پیس و نباش لسر وان حرام دکه بارگرانی و قیدین که خو پیرا گریدانه لسر وان را دکه ویجا اوین که باوری پی آنین خاطر وی گرتن آریکاریا وی لسر نیاران کرن و دگل وی دانه پی روناهیا قرآنا که جیرا هاتی ها اون ین کل دنیا و آخرت سرفراز کنه. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون. ای پیغمبر ببیجه گلی مروان بیگمان از قاصد خودمه که به بال و حمویان و حاتم شاندن او خدای که هر جیره خدانیا عرض و آسمانان جوی پیوه تو خدا تنه او جیان دده و دمرینه نخواه به خدای تعالی و پیغمبر وی امی اوین که به خدای تعالی و پیوین وی باوری تینه باوری بینن و بدن پی شوپاوی دا که هم بسر یا راست و ببن. ومن قوم موسى أمة يهدون بالحق وبه يعدلون. جواتك جگل موسى هيا كريا حق و راست ببر خلق دخن و بي حكم و فرمانداري دكن. وقطعناهم 12 أسباطا أمما وأوحينا إلى موسى إذ استسقاه قومه أن اضرب بعصاك الحجر فانبجست منه 12 عينا قد علم كل أناس مشربهم وظللنا عليهم الغمام وأنزلنا عليهم المن والسلوى
كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون. مگل موسا گراند 12 ایل و هر ایل کمک بسری خواه. دما گلی آف جی خواست مجیرا وحی شاند. گوپال خو لکور بخه. پشتی موسا گوپال خو لکور دا ویجا جکور 12 کانی زان و در بون. هر ایلی سرکانیا خو زانی و ناس کر. پاشه ما عور لسر وان کر سی و سیوان مگزو و سوسک بسر وان دا باراندن. او مجوان را گوت جوی رزق خوش و پاک ایکو مدایا و بخون. جبر که او لبر فرمانا من رابون وان نه لما ظلم کر بله وان هر لخو ظلم کر. وَإِذْ قِيلَ لَهُمُ اسْكُنُوا هَذِهِ الْقَرْيَةَ وَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ وَقُولُوا حِطَّةٌ وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا نَغْفِرْ لَكُمْ خَطِيئَاتِكُمْ سَنَزِيدُ الْمُحْسِنِينَ. دبیر بینه دماج اسرائیلیان را شجم خود هاته گوتن لوی باجار قدسی بجی ببن و بدور فرهی لجی خود ببن جنیمتین و بخون و ببیجن. خدای ما گناهین مج سر مراکه و خوشکاندی خوچماندی ده دری را تیکون هندر باجر. ویجا امی لگناهین و ببورن و امی خیرا قنجکاران بهتر بکن. فبدل الذين ظلموا منهم قولا غير الذي قيل لهم فأرسلنا عليهم رجزا من السماء بما كانوا يظلمون. ویجا پشتیوان فرمان ملوان کر اوین که ظلم و زورداری کرن او فرمان خوده یا که لوان کریه به تشتکی دن گوهاردن. ایدی به صدام ظلما که کرن مج آسمانان عذابک به سروان داشاند. واسألهم عن القرية التي كانت حاضرة البحر إذ يعدون في السبت إذ تأتيهم حيتانهم يوم سبتهم شرعا ويوم لا يسبتون لا تأتيهم كذلك نبلوهم بما كانوا يفسقون. رسول من جوی گنده کل بر لیوا دریای بو دماوان در روژا شمیه ده دست درجی کرن جه اسرائیلیان پرس بکه. لورا روژا شمیه که معاسی گرتن جوان را قدغه بو معاسین وان دهاتن و سراف دبون و که نه روژا شمیه بو معاسی جوان را ندهاتن. هر وحا بسدم جری درکتنا وان ما او بوی بلای امتحان کرن. وَإِذْ قَالَتْ أُمَّةٌ مِّنْهُمْ لِمَ تَعِظُونَ قَوْمًا اللَّهُ مُهْلِكُهُمْ أَوْ مُعَذِّبُهُمْ عَذَابًا شَدِيدًا قَالُوا مَعْذِرَةً إِلَى رَبِّكُمْ وَلَعَلَّهُمْ يَتَّقُونَ. جواته که جوان گوت گلی جواتا شیرت کران جبو چه اون لقومه که وسا شیرت دکن که خود تعالی دیوان حلاق بکه وان جغوله را دکه یانجی اوی عذابه که پر دجوار بدوان شیرت کاران گوتن. ام شیرتان دکن دا کل جم خدای و جمره ببهنجت و بلکه او خو بپارزم لخو بزورن و های فرمان و قدغین خوده بمینن. فلما نسوا ما ذكروا به أنجينا الذين ينهون عن السوء وأخذنا الذين ظلموا بعذاب بئيس بما كانوا يفسقون. ویجا دما گلی موسا او شیرتیم که لوان دهاته کرن جبیر کرن. ما
اوین که حول دادن دا که خرابی نه کرن رزگار کرن و اوین که ستمکاری دکرن ما بسبونت جری درکتنا وان بعذابه که دجوار او هنگافتن. فلما عتوا عما نهوا عنه قلنا لهم كونوا قردة خاسئين. ایدی دمال سر یا که نحیا وان جهات کرن خمزن کرن. آنگو شقدغین خوده خود دور نکرن. مجوان را گوت ببن میمون رزیل و رسوا. وَإِذْ تَأَذَّنَ رَبُّكَ لَيَبْعَثَنَّ عَلَيْهِمْ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ مَنْ يَسُومُهُمْ سُوءَ الْعَذَابِ إِنَّ رَبَّكَ لَسَرِيعُ الْعِقَابِ وَإِنَّهُ لَغَفُورٌ رَحِيمٌ. رسول من دبیر بینه دما خدایت پیشین اسرائیلیان آگاهتار کرن که حتی روژا قیامت تقز اوه هن مروین وسا بسر وان دا بشینه که وان لی اشکنجه هری دجوار بچیرنن و عذاب تند بدن وان. بیگمان خدایت جزا بلیزه و بیگمان خدایت گناه بشیره دلووینه. وَقَطَّعْنَاهُمْ فِي الْأَرْضِ أُمَمًا مِنْهُمُ الصَّالِحُونَ وَمِنْهُمْ دُونَ ذَلِكَ وَبَلَوْنَاهُمْ بِالْحَسَنَاتِ وَالسَّيِّئَاتِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. ما او لسر عرده کم بکم جهو پارچه کرن. هنجوان قنج و چاکساز بون و هنجوان جی نوسان بون. و ما او بخواشی و نخاشیان جرباندن دا کل خو بزورن شخرابی وگرن. فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا وإن يأتهم عرض مثله يأخذوه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه والدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون. وجا د پیوان را هن هاتن بونا ورت تورات و دخوینن بل پی کار ناکن. لزیل یا نزیک و نه جادکن که به دنیای دگرن و آخرت برددن. او صاد بیجن. جخو چا بجی خود دیل گناه ما ببوره. اگر پرتالکی وکیوی جوان را به دیسا دیوی بگرن. اره ما ده تورات ده جوان پیمان نهات بستاندن که اول سر ناوی خود تعالی جراستی پی و تشتکی دن نبیجن وان تورات شی خوانده بو که دا چه هیه؟ تقجبو وان این که خوش گناهان ده پارزن آخرت چیتره. ما هیچی هون عقل ناگرن. والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين. اوین که خو به قرآن دگرن و به درستین میجه دکن بگمان هم خیرا قنجکاران ونداناکن. وَإِذْ نَتَقْنَا الْجَبَلَ فَوْقَهُمْ كَأَنَّهُ ظُلَّةٌ وَظَنُّوا أَنَّهُ وَاقِعٌ بِهِمْ خُذُوا مَا آتَيْنَاكُمْ بِقُوَّةٍ وَاذْكُرُوا مَا فِيهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ. دبیر بینه و دما مچیای تور به سر گل موسی را مینا بانه کی بلند کر و گمان دکرین که اوی به سر واندا بکوه. مجوان را گوت او مدای و جدل و بهیز بگرن یا که دناو دیا بینن بیرا خو و لگوری وی تو بگرن قنبهون عذاب من خو بپارزن.
وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَى أَنْفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَى شَهِدْنَا أَنْ تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَذَا غَافِلِينَ أَوْ تَقُولُوا إِنَّمَا أَشْرَكَ آبَاؤُنَا مِنْ قَبْلُ وَكُنَّا ذُرِّيَّةً مِنْ بَعْدِهِمْ أَفَتُهْلِكُنَا بِمَا فَعَلَ الْمُبْطِلُونَ. رسول من دما خدایت جپشت آدمیان ذریت وان گرد و او خو بخو لسر هف کرن شاهد و جوان را گوت ما از نه خدای و ما همیان گوت بله ام شاهدهی ددن که تو خدای نی او شاهدهی جبو وی دا که روژا قیامتی هون نبیجن ام جوی بیهای بون یان جی دا که هون نبیجن ما ام چه بکن هی بره بابن مجی ج خود تعالی را هف بشی کربون و ام جی نفشکی که دپی وان را هاتن مجی چاول وان کر ما ایدی جبر کریارا ریشاشان توی محلاق بکی وَكَذَلِكَ نُفَصِّلُ الْآيَاتِ وَلَعَلَّهُمْ يَرْجِعُونَ. ها بوی آوائی ام آیتن خو ببرفرهی اشکرا دکن تاکو او جی کفر وگرن. وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي آتَيْنَاهُ آيَاتِنَا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. رسول من جهیان را سرپیهاتیاوی مرووی ببیجه اوی که ما آیت خدانه ویجا جزانین وان آیتان درکت و خوزه وکیشا ایدی شیطان به دوره کت و خو گهانده و داویه دبو جریشاشان. ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فاقصص القصص لعلهم يتفكرون. اگر مویا بیا می به آیت خو قدر بدایه و مرتبه وی بلند کر بیا لیبله وی به دنیای گرد و لپی دا خازا خود شو ویجا مسئله وی ده خرابیه ده وکی مسئله کچکیه اگر تو به سر ده هری ده زمان خود درخه و بکه هلک هلک اگر تو به سر ده نچی دی ساده زمان خود درخه و بکه هلک هلک ها اوه روشاوی جواتا که به آیت مباوری ناینه رسول من وی قصه جه امت خورا ببیجه دا که او جه عبرت بگرن و بین ایمانه ساء مثلا القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون. روشوان کسین که به آیت مباوری ناینن و او هر لخو نحقی دکن چه روشک خرابه. من يهد الله فهو المهتدي ومن يضلل فأولئك هم الخاسرون. خود تعالی که بین سر ری ویجا او یکو راست ری بی که جی جری درخه ویجا یینکو زیان کرن هر اوه. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون.
سوند به مج جن و انسانان گلک کس بو جهنم آفراندن دلین وان هیا تی ناگهن و چاوین وان هیا پی نابینن و گوهن وان هیا پی نابهیزن ها او مینا حیوانانن بلکه هیجی ریشاشترن او هر ین بهای بخونه ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون ناوین هر اسپهی اسماء الحسنى جبو خود تعالی نه نخواه بوان ناوان ج خود دا خازه بکن و اوین که دربار ناوین خود تعالی دا خاردچن وان بهلن ج خود را اوی بگیجن جزای کار و کریارین که دکن وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون ج مخلوقین ما جماعت که پر هیا که حقی و ریا راست بینن و ددن بر خلقی و پیجی حکم دکن والذين كذبوا بآياتنا سنستدرجهم من حيث لا يعلمون اوین که با آیت ما باوری ناینن امیوان بی که پی بحسن هیدی بر به عذاب و ببن وأملي لهم إن كيدي متين از مهلت ددموان بیگمان کمینا من پر دجواره أولم يتفكروا ما بصاحبهم من جنة إن هو إلا نذير مبين أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء وأن عسى أن يكون قد اقترب أجلهم فبأي حديث بعده يؤمنون اره ما او نفکرین که تو دینیتی لجم حواله وان تنه او هر حشیارکاره که اشکره ما او لمزناهی عرض و آسمانان لچه قاستشتی که خوده او آفراندیه و لعجر وان ایکو نیزیک بیان نانیرن نخواه ما او پشت قرآن بچی گوتنی باوری بینن من يضلل الله فلا هادي له ويذرهم في طغيانهم يعمهون کیکو خوده وی گمراه بکه ایدی جیرا تو ریبر تنه و خوده وان خرابیا وان هر سرگجانه دهیله يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي لا يجليها لوقتها إلا هو ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون رسول من جتا پرسا روژا قیامت دکن کا کنگه و دی کنگه بقومه جوان را ببیشه بگمان زانی ناوی بس لجم خدای منه ج خودی پیوه تو کس نکاره دما هاتناوی اشکرا بکه او روش لسر خلق عرض و آسمانان گرانده اوی جنشکه و بسر وده بی او قیامت جتا دپرسن هر وکی که توی زانه بی جوان را ببیجه زانی ناوی بس لجم خود تعالیه لبال پرین مروان وی نزانن قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء
إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون. رسول من ببیجه جیا خود تعالی خواسته به پیوه از نکارم تو فیده بدم خواه و نکارم تو زرار جی سر خو بدم آلی. اگر من بیان پندی زانه بیا من هی بهتر قنجی بکرا و جیا بزرار و زیان جی من خو بدایا پاش. بس جبو ملت کی که باوری بینن از هر حشیار کر و مزگین برم. هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين. او خدای یک هونج یک نفسی چکرنه و هفجین آواجی جی چکریه داک ببال و حوا. ویجا چه دما چون نویناوی به حملک سوک به حمل بو و دوی حالی ده دمکی ما. چه دما باره وی گران بو زاروکی وی دزکی وی ده مزم بو هر دوی آنجی خدای خود آخاز کرن. گوتن سوند به اگر تو زاروکی کی صالح بدیمه تقز امی ببنج شکر دارم. فلما آتاهما صالحا جعلا له شركاء فيما آتاهما فتعالى الله عما يشركون. ویجا دما خود تعالی دعایم وان قبول کر و زاروک کی صالح داوان و جویجی دی و باب هاتن میدانه. ایدی او دی و باب ج توحید دور بون و دربار داینا خود ده ج خود تعالی را شریک چی کرن. خود تعالی ج شرکا کو او دکن پاک و بلنده. أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون ولا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون. اره ما اوان پوتین کو نکارن تشتکی با آفرینن و او بخوشی خاطن آفراندن ج خود تعالی را دکن هف پشک. او پوت نکارن آریکاریا وان بکن و نکارن آریکاریا خوشی بکن. وَإِن تَدْعُوهُمْ إِلَى الْهُدَى لَا يَتَّبِعُوكُمْ سَوَاءٌ عَلَيْكُمْ أَدْعَوْتُمُوهُمْ أَمْ أَنْتُمْ صَامِتُونَ. اگر هنوان پوتان غازی بال ریا راست و بکن او لدو و ناین لسر و وک هوا. چه هون غازی وان بکن چه جی غازی وان نکن جبر کو او بی روح و بی گیانن دنگ و نابهیزن و او لپی و ناین. إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين. گلی کافران بیگمان او پوتین کو هونج بلی خود تعالی وان دحبینن او جمینا و محلوق خودینه. اگر هون د دوزا خود راست بیجن ویجا غازی وان بکن بلا اوجی برسی و بدن. ألهم أرجل يمشون بها أم لهم أيدي يبطشون بها أم لهم أعين يبصرون بها أم لهم آذان يسمعون بها قل ادعوا شركاءكم ثم كيدون فلا تنظرون. ما قیلنگن وان پوتان هنه که به وان ری و هرن آن دستن وان هنه که به وان بگرن آن جعوین وان هنه که به وان ببینن آن جی جوان را گوه هنه که به وان ببهیزن جوان را ببیجه. هون گازی هف پشکین خو بکن پاشه هون او
پیک و دک و دولابین خو بگرینن و اگر جدست و بی تو درفتی جی ندنه من. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. بگمان پشتوان و آریکار من خدا تعالی او خدای کو قرآن جبو من هنارتیه و یک آریکاری و خدیتیا قنجکاران دکه هر اوه. والذين تدعون من دونه لا يستطيعون نصركم ولا أنفسهم ينصرون. او پوتین کو جبلی خوده هنوان ده حبینن او نکارن آریکاریا و بکن و نکارن آریکاریا خوشی بکن. وَإِن تَدْعُوهُمْ إِلَى الْهُدَى لَا يَسْمَعُوا وَتَرَاهُمْ يَنظُرُونَ إِلَيْكَ وَهُمْ لَا يُبْصِرُونَ. اگر هنوان پوتان گازی بال ریا رست و بکن لو گهدار نابن. تو دبینی کو بره وان لتیه لبله او بخو نابینن. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم. رسول من دریا لیبورین و کار حسانی بگره بکار و کریارین قنج فرمان بکه و بری خوش بفهمان باده. چه دماج شیطان تساواسک بگی جته که بری تج خوده وگرینه همان خو به خوده تعالی بپارزه. بگمان خوده بهیزره زانایه. إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون. بگمان اوین که خوش غذابا خود تعالی دپارزن دماج شیطان تساواسک کیشتوان او فرمان و قدغین خود دبیرا خودینن ویجا او ریا راست دبینن بخود حسن و جگنهان خود و دکشینن. وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون. براین خرابکاران این شیطانی آریکاری واندکن و پاش اوقات کی ماسی جی ناکن هر واند آجون سر گناهکاری. وَإِذَا لَمْ تَأْتِهِمْ بِآيَةٍ قَالُوا لَوْلَا اجْتَبَيْتَهَا قُلْ إِنَّمَا أَتَّبِعُ مَا يُوحَى إِلَيَّ مِنْ رَبِّي هَذَا بَصَائِرُ مِنْ رَبِّكُمْ وَهُدًى وَرَحْمَةٌ لِقَوْمٍ يُؤْمِنُونَ. رسول من دما تجربوان تو معجزه نانی دی ببیجن دبلات معجزه جم خوبانیا جوان را ببیجه استنی ددم پی وحیا کج جم خدای من جمن راحتیه او آیت قرآن دلیل زلالن ج خدای و جبو قومکی که باوریتینن ریا هدایت و دلوانیه. وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. گلیم که باوری آنینه دما قرآن بخواندن گوه خو بدنه و بیدنگ بمینن دا که رحمت لوا بیتکرن. واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين. دل خدا به زارزار و به ترس و به دنگ کی ناوینجی د ناوبر نظمی و بلندیه ده سبح و ایوار خدای خود بیر بینه و نبجین بی آگاه. إن الذين عند ربك لا يستكبرون عن عبادته
لا يستكبرون عن عبادته ويسبحونه وله يسجدون. بيگمان اوین لجن خدایت که ملائکتن لسر عبادت خدای خوی قرتی نکن و خودی جحمو کی ماسیان پاک ددیرن و هر جیرا سجده دبن.